والے آقا، ونڄ تے ݙیکھو، ونڄ تے ݙیکھو، تہاݙے غلام کیا ٻیٹھے کریندن۔ حضور امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جݙاں ونڄ کے صحابہ کولوں پہنچدن، پچھݨ لڳن، ما اجلسکم اے صحابہ، ٻاہوݨا کیسا ہے، ذکر کیسا ہے، تساں کس مقصد دے واسطے ٻیٹھے ہیوے، کس مقصد دے واسطے ٻیٹھے ہیوے؟ آکھݨ لڳدے، جلسکم ذکر اللہ نحمدہ۔ اے میرے کملی والے آقا، اساں اس ذات دی تعریف ٻیٹھے کریندے ہیں، جس ذات نے تہاکوں ساݙے اندر بھیڄیا ہے اور تہاݙے کولوں تہاکوں دین ملیا ہے تے ہدایت ملی ہے۔ توجہ کریں، توجہ کریں۔ ہݨ ݙیکھیں، ہݨ آپ صلی اللہ علیہ وسلم کیا ٻیٹھے پچھدن؟ آکھݨ لڳدن، صحابہ، کیا تساں قسم ݙے سڳدے وے؟ ہݨ کوئی ٻیٹھا ہووے ذکر کریندا، تساں ٻیٹھے ہو ذکر کریندے، تساں آکھو اساں ذکر ٻیٹھے کریندے ہیں، تے اتوں اساں پچھوں، کیا تساں قسم ݙے سڳدے وے؟ سوچیسو نا، ٻیٹھے اللہ دا ذکر کریندے ہیں، ٻیٹھے حضور دیاں شاناں بیان کریندے ہیں، ول قسماں کیا ہن؟ حضور تاں ڄاݨدے ہن، حضور کوں تاں پتہ ہے، لیکن قسم کیوں چوائی ہے؟ پتہ لڳ ونڄے آوݨ والی امت تک، جیڑھا میݙا ذکر، میݙے محبوب دا ذکر اور میݙے خدا دا ذکر کریسی، اللہ تبارک و تعالیٰ اس کوں کیا انعام ݙیسی؟ ول قسم چوائی نے، اے صحابہ، کیا تساں قسم ݙے سڳدے وے؟ کائنا۔ حضور امام الانبیاء دے غلامو، صحابہ دے چہرے اتے ذرا وی رنگ نہیں بدلا۔ لبیک آکھ کے آکھݨ لڳدے، اللہ دی قسم ہے، جیں تہاکوں پیدا فرمایا ہے، جیں تہاݙے کولوں ساکوں دین ݙتا ہے، رب دی قسم ہے، اساں تہاݙا تے تہاݙے رب دا ذکر ٻیٹھے کریندے ہاسے۔ اساں تہاݙا تے تہاݙے رب دا ذکر ٻیٹھے کریندے ہاسے۔ تے حضور امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے صحابہ، میں حجرے دے وچ تشریف فرما ہامی، جبرائیل امین آئن، آن کے آہدن، اے میرے محبوب، کملی والے آقا، کملی والے آقا، جیڑھے تہاݙے غلام ٻیٹھے عمل کریندن، اللہ کوں بڑا پسند آیا ہے۔ اللہ کوں بڑا پسند آیا، اللہ کوں بڑا پسند ہے۔ ہݨ ݙیکھ، جیڑھا عمل توں تے میں کروں تے اللہ کوں پسند آ ونڄے، کیا خیال ہے؟ اللہ کوں پسند آ ونڄے، پر تیݙی میݙی۔